اسان سان تعاون ڪيو آ. مون کي ڀروسو آهي سرسبز اين پي ۽ ڪين گوارا ٿي. السلام عليڪم ناظرين مان آهيان عبدالمومن جونو توهان کي خبر ڏيون ٿا ته زميندارن کي مقرر قيمت کان وڌيڪ قيمت تي ڀاڻ جي وڪري خلاف اسسٽنٽ ڪمشنر جو قاضي احمد ۽ جونا موري تي ڇاپو گودامن ۾ پيل يوريا کاڌ جون ٻوريون ضبط ڪري مقرر سرڪاري اگهه 1768 رپين تي کپايون ويون، جڏهن ته اڪثر ڊيمن تان ڇاپي کان اڳ ٻوريون ڊيلرن پاران گودامن مان غائب ڪيون ويون. ياد رهي ته زميندارن پاران شڪايت ڪرڻ تي ايگرو يوريا جي ڊيلرن جي دڪانن تي اچانڪ ڇاپا هنيا ويا. ان حوالي سان اسسٽنٽ ڪمشنر جو چوڻ هو ته جنهن به سرڪاري اگهه 1768 رپين کان مٿي ڪلر وڪرو ڪيو ان خلاف قانوني ڪارروائي ڪئي ويندي. هن عوام کان مطالبو ڪيو ته مقرر ڪيل ريٽ کان ڪنهن به صورت ۾ يوريا خريد نه ڪن ۽ ڊيلر کان خريداري جي رسيد حاصل ڪن، ٻي صورت ۾ اسان سان شڪايت ڪن ته جيئن متعلق ڊيلرن خلاف قانوني ڪارروائي ڪري سگهجي. سنڌي ميزباني جي سڃاڻ ٽپال ميزبان. توهان جي پنهنجي اسٽاف جونا موري تي هر قسم جو A C, D C, solar system باري دستياب آهي. پروپرائيٽر ارشد علي.